تربت ءَ نجی اسپتال ءِ مالک شاہنواز گل رند ءَ آوار جنی ءُ رہائی ءِ بدلہ ءَ مزنیں زرے لوٹ کنگ ءِ ہلاپ ءَ آل پارٹیز مکران ءِ کال ءِ سرا تربت ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ روانک ءِ سروکی نیشنل پارٹی ءِ مرکزی صدر ڈاکٹر عبدالمالک بلوچ ءُ آل پارٹیز مکران پارٹی ءِ کنوینر نواب شمبے زئی ءَ کتگ۔ پنجگور ءِ دمگ تسپ ءَ سیکورٹی فورسز ءَ چیریں ہال ءِ سرا سلاہ بندیں گلانی سیادی داروکیں ناشرکارانی ہلاپ موثر کاروائی کنگ بوتگ۔ کاروائی ءِ نیام ءَ دو نیمگی تیرگواری ءَ کمانڈر فاروق عرف سرور ءَ ہوار سے ناشرکار جنگ بوتگ۔ بی این پی ءِ سینئر کارکن مکران ہائی کورٹ ءِ بار ءِ صدر ایڈوکیٹ سعید فیض ءَ گرینڈ الائنس ءِ حق ءَ زہرشانی ءِ پلہ مرزی کنان ءَ گوشتگ کہ پرامن احتجاج آئینی حق ءَ انت، آئینی حکومت ءِ سرا زور داتگ کہ ملازمین ءِ حق ءَ نوٹیفکیشن ءِ وسیلہ ہلاس کنگ نہ بیت، پگارانی تہا امتیازی سلوک امتیازی آئین ءِ آرٹیکل 25 ءِ ہلاپ ورزی انت۔ شکارپور ءَ آئی جی سندھ جاوید عالم ارو ءِ پولیس مقابلہ ءَ بیران بوتگیں ایس ایچ او لکی غلام شاہ خمسو خان ءَ بروئی ءَ لواحقین ءَ گوں تعزیت کتگ، آ خراج عقیدت پیش کنگ بوتگ۔ پاکستان رینجرز سندھ ءَ I S P U police ءَ چیریں ہال ءِ سرا کراچی ءِ دمگ گارڈن بھتہ خورانی ہلاپ کاروائی کتگ۔ آپریشن ءِ نیام ءَ ملزم قانونی برجاہ داروکیں ادارہانی سرا تیرگواری کتگ۔ پسئی تیرگواری ءَ دو ملزم کشگ بوتگ۔ کراچی ءِ ثانیہ گل پلازہ ءَ بیران بوتگیں دیلا کالونی ءِ جاہمنند یکیں کہول ءِ شش مردمانی نماز جنازہ وانینگ بوتگ۔ چریشی ءَ پد آ ڈیفنس فیز 8 ءَ کل ءُ کسارت کنگ بوتگ انت۔ جیکب آباد ءِ دمگ بہادر پور ءِ نزیک بیگواہیں ورنا ءِ لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا ریسکیو ٹیم ءَ ورنا ءِ لاش تالاب ءَ چہ کشتگ۔ پولیس ءِ ردا لاش ءِ پجار امتیاز بروئی ءِ نام ءَ چہ بوتگ۔ نصیر آباد ءَ شہید عبدالرحیم مینگل فور ڈسٹرکٹ فٹبال ٹورنامنٹ آسر بوتگ۔ فائنل گوازی ءَ دینار فٹبال کلب نصیر آباد ءَ مرحوم لال بخش لاشاری فٹبال کلب جیکب آباد پیلنٹی شوٹ ءَ پروش داتگ ءُ چیمپئن جوڑ بوتگ۔ گوادر ءُ آئی کش گورا ہور ءُ گواری ءَ پد کور ءُ شیپاں آپ کتگ، چریشی ءِ سبب ءَ ڈکال ہم ہلاس بوتگ۔ محکمہ موسمیات ءَ گوشتگ کہ روکپتی گواتانی کشگ ءِ سبب ءَ بلوچستان ءِ تیاب دپی دمگاں ہور بوتگ۔ گوادر، پیشکان، پسنی ءُ ایدگہ دمگاں ترندیں ہور بوتگ۔